لسر آمدکارین لآمدش و سالانویا خواندن میوانکی مهیا برز عرفان دنیسکو روبر شاخ دویمین یه سندیکایا کارکرین پرورده و زانسته یانجی ایتم سنه جا آمد میوان میا ما مستعرفان روش باش سپاسون میوان رو داوینه روش باش سرچاوا روش باش آمدکاری ای سال آمد با سالانویا خواندن چاوانه زحمتی سرکی دست پیکا سالانویا خواندن ده چنه؟ بله جامعه جهولی را گلک سلاف گلکی سپاس گلکی بخیر هات دوی آوای دنگ مدبه هفدو جمع راجی سپاس نزدیکی 407,000 زارو که بتنه لآمد یا دست به پرورده سال 2025 بکن نزدیکی 25,000 ماموسته و کاری دا جی بگیرن بله زارو که لآمده و پرورده لآمده و توای ولات ما بکرن هر یک پسکری که مزن بینن لیسته نزدیکی 407,000 زارو که کرد به زمان خوب به زمان که فرمی زمان آواکی دجیه بیانی و پرورده ببینن هر یک ماسی و هر هیویا ما او رو زارو که مجی بینا تمام زارو که دنیای به زمان خوب پرورده خوب ببینن زانستی خوب زمان خوب بجی بینن به هیوی هم دویجن بخیر و خوشی و جبوی زارو که مجبوی مالباتی من سالکنو دوی آوایم دست بکن ما مستعرفان تبحث هجمارا ما مستیان جیکر ما مستیان کن حال آمده دوام دکن لدبستانان تیره دکه یانجی که ماسید هجمارا ما مستیان دجی هیا اویال و گوره ته حساب کردن اگر که پول کی دال گوری استاندارد دنیای بنی بیستی دا گره زارو که پول کی دادن وقتا که پول کی دا سرسی دا گلک دبستانا نزدیکی 5 کسی پول کی دا بجیبی کی و چاقی هجمار و اوکا ماموستا احتیاج ماموستا باوا کی نتی حساب کردن لوی گوره که دبنی استاندارد دنیا نیزی استاندارد دنیا 20 کسی ده هر کس پول کی داره امکارن گوری حساب من نیزی 7-8,000 ماموسته سادجه آمده را لازمن لی پلان سازی بیا آوای گوری استاندارد و او فرگونه دنیای کس ویا ناده برچاوی خو اندری پولا تجارت کن به پلان سازی که گلک مزینه هنک پولا دن بین دوک 25 کس هنه هنک پولا ده نزی 5 کسی او پولین که نزیکی 5 کسی تدنه کجا نافچه هری زیده؟ یعنی پرایی ناو باجر دال باغلاره و ناو تاخر که مجیدن قایا پنار لوی ده پشتی عرضه جی گلک تبلیغون چه بود یعنی گلک جهات نخرا کرن لگوری و پلان سازی نو نات نوا کرن دبستان نو چه نبون و پلان کی آها حکومت امکان بجنه را برخو جبربی آها تشکیلن شخو موجود پولا گلک زیده بون وی آواجی لهنکا که من هنکا گلک زیده من و ترجیح آمه رژیم کنتر آنجی لهنک دبستان امون وقت دوین امام خطیب لوی در زارو گلک من کس پر زارو کا ناخوزم شینوی در او در دبستان پرایی والا نه اما دبستان دنیجی حتی برداری تجانه گلک زارو لهنک جیا لعدیج رو دنید نرخاندن اوش بو بینسازی دبستانان لآمده چاوایه و حوجه چند دبستان دن هنم که قربانا بیشی کمتر ببه بله لگوری اموین تشتی کردسته یعنی نفوسا وی ولاتی ده حجمارا زاروکا اف دبستان ترناکن تشتی که هنجی یعنی دبستان که هنجی تیرو تجار نابن جالی و پرسونال خدمت تا پاکجی و پرسونال جالی اولهی و گلک تش لازم دبستانا لپرای وان سال وقت 2 ساله دهاجی یعنی بوی چاوی لینان ارم چاوی مالی پولیتیکی خود لیدنرن یعنی دست بکنم ماموستا گلک کم چید کن خبرکاری کل مکتبه بشکلو حتی که امکانی و هوا ناشین گلک کاروباری مکتبه به دست خوزن به ولیه را بمشه و زاروک به اوکا خو پاپجی خوب کن اویا های که ماسی هری مزینه لیدبستان جی آوی که مگو اگر کت استاندارد دنیای نیزی استاندارد دنیای بجنت
بخوزی پولا بوی آوای آوا بکی یعنی گل دبستان لازمن کمبین چه کرن با ای سالت دبستان نول آمده هاتنه چه کرن؟ بله شو آمد شهر کی روبرو پیش و در روبرو مزند و گلک دلاد آمد پایتخت دلایم به جبر حتمانی باشور جبر و توجه که گلک بازنش در دور خوشی دبینه وقت ناوندا هرم کیه وقت ناوندا کردستانیه جبر و روبرو نفوذ زیاد و لگوری ویاجی بیشن شو لوی عالی تشکی هری سرکه انشاءته و بتونه و دوی عالی دا ارجی ترجیح کی اگر کم خوزه جبوی دبستانه و جبوی تشتی daha کملت به فری زانستی کی بوی آواینا daha پر ev inşaat proje hezk rejime kuamtedane evci daha per karakola çet pardon habsxana çetken o mektebi dini yani elbette evci ihtiyaç geli ve hesabı kuçxas ihtiyaç ev çıkan nake ama çavi xodigre serbi vantışta daha per yatırım mezentke راستیا بیا گره و نه دوری احتیاجی پرورده زاروکه کو اره دنیا کنو آواب کن لازمه بوی آوای به حساب کردن بوی چاوی لیرنرن لیویا پر ناگر چاوا چند بستان بگشتی لآمده هنه هجمار لبردسته هیا؟ بله یعنی نزدیکی 16,000 پول آمده 16,000 پول بله yani via dve kunun mekteba işte 20 pol hanel hani mekteba 3 pol hanel tavai le amede 16,000 kem zede 16,000 pol le amede hanel le via le gori nüfusu amede le gori hen standarta kududi berçavi xud gel kem باشه تا گفت که اگر لگوری استاندارد بی دوی 7 حتی 8,000 ماموستایندن لآمده بین تعیین کردن با این سال چند ماموسته هاتنه تعیین کردن؟ این سال التوایی ترکیه 10,000 جرا اول تایناوان چه باوجی کردن باوا کردن یعنی برای قاپسه هبود کتی سناف کی در باست بوی دوی دا ایکو حق کردن در باست بون آنا تشکیدن işte ملاقات آنینه بر آکادمی دانه پیشیوان تمامی ایکو خو دبینن لسر تایینی وان دشکنن و تایینی وان چیتکن گلک مağduriyet مزنج دوی آلی دهنه یعنی نزی 20 سال مکتب خونی دبستان کبی آزمونا در باز کی پشتی ویجی işte akademi ana dibin eğitim akademisi ev avakirin te nezi sal nifkecil ve eğitim akademisi de perverde ki de derbas bir de derdacı evet gori yani mantık tamamen kim diye ek nezi xune veya nezi xud binin bu avajı atama mamosa bir avay çede o nezi de hazır yani kan gori raporu sayıştayı nezi ki 7,000 mamosa لتوایی Türkiye lazımه ده 1000 evet tayinama çevreyse. تو بحثا به سیستم آنود که سیستم هفدیتنه یا ملاقات یا کو با تعیین کردن تیب کار آنین یا ماموستیان. اف یک باندورا که چاوال سر پرسادا مزراندن یانجی تعیین کردن ماموستیان کریه. درن خستی یانجی بزحمت کریه. چاوا باندور کریه. گلک زحمت کریه. گلک به عدالتی کریه ورته. یعنی تو کس به ویا باور نه که از تشکی حق بکم از تبع درس خوب بدم مزوم بم اهلیت کی بستینم پشتی به اهلیت از دست کاری خوب کم و باوری نواجبات دقیقه. هر کس یاد بینه که تچخا سرکرتی بیجی تچخا پیشواچوی آزمونا داشته ام پانه زده استن و دیسا تی گرد چاق کی در باس بی چاق وان اوی لتب نرن بجنو بالا تب نرن لفکر و رمان تب نرن گلک انتحار چه بون سربیا یعنی در ترکیه دا یکمین آزمونا در کتن به ساله تاینی وان چه نبون لسربیا گلک انسان یعنی جنوان بداوی بود اویا سری دا باوریه که عدالت خواندنه هیا دیاج ارترا کرد باوری قدان بوی خواندنه که کس بخواندنه بگه آسته که بگه مریت کامزن اویاج ارترا بو و روب روش ویا گراند و یعنی وقتا که دست به
و البجاتنا داویدا گوتنا ملاقات راکن پاش انکار کردن گوتنا ملاقات و ملاقات راکن اما ملاقات کا ده سالم بینن ده سالم جی اکادمی آنی پیشیا وی ملتی تشکی اول ورته ام بحثا موچه مامۆستایان بکن او موچه که مامۆستا هر مه دستینه لگوری یعنی ویزه دبونا لیچونین ژیانێ خەرجیên ژیانên تێرێ dike eger têrê nake pêwîst e mûçeyê mamoste bigihêje çi qasî di mehekê de yani li gorî bihabûna ku Tirkiye min Tirkiye enflasyonka gelek mezin heye li gorî wê qurûmê dewletê ku li gorî hesa û kitabê wan em bêjin eyarê birçîbûnê nêzîkî 88 milyon hezar ye li Tirkiye birçîbûnê yani en evka derece ku piştî wê mirine em bêjin evê ku xwediyê 4 zarokka bin sadece 4 zarokka malbatkî da ji bo wan 88 hezar lazim e mamostekî ku nû dest pê dike ana li Tirkiye nêzî 45 wan distîne 45 wan distîne yani li gorî qedemê îştenekî zêde dibe heta nêzî 60 wan here eviya evkê eyarê birçîbûnê ye enflasyona li Tirkiye bihabûna li Tirkiye texmîn kirin li gorî gelek pîvana di dunyê da yekemîn e di dawiyê de mamoste Erfan hem mamosteyekî hem jî rêveberê beşa duyemîn ya êtîm senê li Amedê peyama we ji bo xwendekaran ji bo şagirtan ji bo dê û bavê wan çi ye li gel destpêkirina sala nû ya xwendinê bi taybet li Amedê sala nû da her zarokî azad bijî her zarokî bi zimanê xwe fêrî felsefa dünyayê bibe estetika dünyayê bibe fêrî matematikê bi zimanê xwe hîn bibe ji bo hem zarokê Kurd û ji bo temamê zarokê dünyayê viya pozin ji malbat û dê û bavê wan re jî serkeftin hêviya gelek miletê bi xwendinê ye bi xwendinê em ê bigên astekî vê xwendinê jî hêvî dikin ro bi ro em ê mafê bi zimanê dayika xwe perwerda xwe bibînin ji bo ku em ji bo dünyayê jî ji bo welatê em têda dijîn jî em daha zanistî bin em daha seküler bin em daha ji kar û barê dünyayê jî fehm bikin ez gelekî spasiya te dikim hêviya serkeftinê ji we re dixwazim ji Amedê tu mêvanê me wî mamoste Erfan Denîz rêveberê Şexê Duyemîn yê êtîm senê gelekî spas spas xweş dem baş dem baş nava xweşiyê de